Yeah. الموسيقى اللي فاش كدير هومور ديما كيجبدوها عليك دائما كيديروها شارلي شابلين لا لا الموسيقى ديال بيني هيل ديال الكاميرا كاشي هذه الكاميرا هذه كلشي كاميرا كاشي الضحك كلشي ديما كيديروها تخيل معايا دابا كنت قلت الصباح سيداتي يا نساء سادتي لي زانكاليفيابل دابا تكون تهرب وانا نتبعك عامينك مال عادي واخا شكونكم الدراري بخير صافا الله يحفظك تخي بيان très bonne nouvelle parce que حيت اللي كنتو لا الشو اللي كتدير فروم دان اللي هو اجي تهضم دابا ولا فيستيفال exactement tout à fait فيستيفال exactement عام الرابع هذا عام الرابع كنتو جيتو عندي العام الاول exactement ياك ثلاث سنين جينا وكان لانيفرسير ديالك بالضبط سيتي اون جوان واو الا بقينا عاقلين 17 جوان سيتي لو 17 جوان جو مابيل باسكو سي مون انيفرسير C'est bizarre. J'ai une bonne mémoire. Je me rappelle de la date de mon anniversaire. Waouh, c'est bon, incroyable. Bravo, alaykoum, incroyable. Et d'abord, c'est la quatrième édition. Dima Smita Ajit Hadam. Yak. Ratchkounouf. Ratchkounouf Fes. Ratchkounouf Mknes. Ratchkounouf Inch'Allah Foujda. Ratchkounouf Tanja. Ratchkounouf Kaza. Ratchkounouf Agadir. Ratchkounouf Rabat. Embed Raddiru Aoutini Rabat. Ou Galad Clouture le 2 juin. Yak. Ferai Kounadal. Rabat. Aïk. Embed Ratchou le France à Paris. Il y a le Québec et Montréal. C'est génial. Ça va être cool, je me calais à chi. Tout est calé. Merci beaucoup. On écoute maintenant le gala, en fait, les trois dates de clôture. Farbat écoute maintenant Abdelkader Secteur avec ouais. son propre spectacle. Très bien. Les, il va aussi participer au festival. Voilà. Très bien. Et le gala de clôture, il y a Bassou, Oussama Ramzi, Emadi Chehab, Idriss Mehdi, Wallace Chergui. Yak. Exactement. C'est bon ça, incroyable. Et tu as les informations exactes, c'est incroyable. Match, c'est incroyable comment tu fais, match. C'est. Voilà, je, en fait, j'ai une boule. J'ai une petite boule comme ça chez moi. Et je pars et je fais. Shabalam la kalam. Shabalam ajit sadam. Shabalam la kalam ajit sadam. Qu'est-ce que je voulais dire? Rapport. Non, qu'est-ce que tu fais? Un mail. Une boule, qu'est-ce que tu fais? Ouais, bien sûr. Elle m'envoie un mail et ça arrive. On est en 2018. Boule Smithy Hussein. C'est une bonne boule. Elle bosse très très bien. C'est bien, incroyable. Tu vois, c'est spectaculaire comme tu t'arrêtes ou tu t'arrêtes? C'est-à-dire le contenu, bien sûr. Ouais. Bien sûr. C'est un nouveau contenu. Damon. Damon. Et ça nous pousse à écrire. Pour nous, quand on a de l'objectif, on se fixe de l'objectif. Très bien. C'est important quoi, d'avoir une rigueur d'écriture. On dit que c'est beaucoup l'âme, on dit que c'est spectaculaire. Les messages. Mais quand tu passes là, la chouaque à l'akhbar, y'a que. الاخبار هذاك الشيء اللي كنعيشوا انا وامين وانا لافونتاج اننا نكونوا بجوج دونك كل واحد كيعيش دي تروك ديفيرامون في حياته اليوميه اي كنقيدوهم اي اون ايسي دو كريي دي شوز توجور بلو ستيل ديال لي زانكاليفيابل بلابسورد بليماجينير بلو سكتش اب دونك سافا ايتر توجور دون لو ميم ستيل دو سبيكتاكل اللي هو سميتو زو سبيكتاكل ذا سبيكتاكل ça c'est français ça ذا سبيكتاكل فوالا ذا فيستيفال اي ذا سبيكتاكل Alors oui, j'ai vu deux spectacles. Je suis parti voir c'était le film s'appelait The Beginning. The Beginning. Ok, la Coupe du Monde. Oui. Ça se voit là, tu connais même le spectacle. The spectacle. Là, l'organisation de la Coupe du Monde en 2026, Inch'Allah. Ouais. On espère. En fait, on a la Coupe du Monde 2026 le Maghreb. Il y a des choses qu'il ne faut pas faire. Ouais. Et des choses خصنا نحيدوهم. Ouais. دابا جوج فرقه. جوج فرقه ما خصهاش تبقى. ما خصهاش تبقى عندنا 2029 خصها تمشي. شوف يا دي تريك بحال دابا لي تواليت بوبليك خصهم يوليو جو فوا مال الماني كيدخل لشي قهوه تيقول لي خويا الله يرحم باك التواليت اللي الفوق. هي صعيبه هاد القضيه. لي ولات صعيبه هاد الايام شي ثلاث سيرفر طلع الطواليت بلا ما تكون كونسومي مشكله كبيره دونك اون فاي سي دابوردي لي شوز دون سيغتان مانيير درنا مشيت واحد القهوه اي حصلني ما كونسوميش شاد طريخ وزربان وكاين غير القهوه اللي كاينه فهمتي ما كاينش الحل ما كاينش شحال واحد اخر يتميت ديال الله غادي يقول خويا مشيت واحد نص عفاك نقول لها الله يخليك خطوة قال خسرة قلت لي انت هو عارف لي زيكسكوز عرفتي صاحبي ما كاينش الحل دونك قلت شابا قلت لي بون إلا خديت نص صوب هاني صافي
خوانس صوم سي بون سا اخويا انتما لا كوب دو موند 2026 شنو الاحساس ديالكم لا فيريتي حنا اون ريست اوبتيميست بارابور هاد لا كانديداتور هادي ابري اون فا فوار بور نو او موان سي اون اوكازيون فين غادي يكونوا بزاف ديال الاصلاحات وفين المغرب يقدر يتطور او كا او ما جبناش لا كانديداتور المغرب يلوغا بوكو دو بينيفيس دونك سي بيان de toutes les manières c'est غادي يوجدوا غادي يوجدوا لي انفراستركتور غادي الناس غادي يعاونوا بوكو بلوس غادي غادي تكون فيما واحد التطور في هذا السونس هذا وفاش سي كوم بحال الى عقلت شوف كنا صغار كتكون كاين شي عرضه في الدار اي واحد الوقيته ما كيجيوش الضياف انت تتفرح كتبروفيتي من داكشي تفرح من الحلوى من الكيكة من كل شيء كعب غزال الام ديالك كتقول صافي كول سي بون سي بون صافي غير نطلق انت صافي نطلق انت الوغ هي كانت وصلتك قبل ما تقيش شي حاجة حتى ياكلوا هما عاد ديما عاد تاكل انت باقي نشوف شكون باقي طبيب باقي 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 طبيب باقي مهندس باقي تقراو باقيين وي بور لوي Amin, il a fini d'abord, je pense. Moi, j'ai fini. Kamalti ? Ouais, c'est bon. J'ai eu mon master, alhamdoulilah. Super. Et tu vas te faire Ouais, là, on a notre propre boîte de production. Très bien. Qui a produit la tournée, le spectacle de Kamal. Ouais. Et Ubaid, après, tu lui poses la question, parce qu'Anna Brazé m'a appris comment il fait. Mazal en formation. D'abord, je suis en deuxième année, résident en cardiologie. Lorsque tu as dit, j'étais mon examen de septième année, il y a trois ans. Alhamdoulilah, mon concours de spécialité. D'abord, je suis en deuxième année, toujours en formation en cardiologie. Voilà. Super. Ça, bravo. Donc tu m'as traduit de ce que j'ai Ouais, t'as خدمت فهادشي اللي خرجت باسكو مو جي ماستر ان ماركتينغ مانجمنت اوك دونك سي بلوس دو بروج تو سا اكزاكتو وي او سا في 4 ans qu'on travaille dans l'autoproduction donc ça fait 4 ans qu'on travaille déjà et qui travaille déjà dans ça donc je pense ana la meilleure façon de travailler c'est d'avoir quelque chose ديالك نتايا تخدم فيها pour la développer travailler chez les autres tu vas faire que développer شي حاجه ديالهم il y a pas une certaine continuité je pense et tu vois que tu خدمو كتكتبو بجوج كتكونو بجوج مجوعين exactement دائما مع الاوقات ديالك نتايا مع القرايه ديالك مع الكارديولوجي انا كنخرج من السيرفيس كناكل تنطلق بامين ديريكت اكزاكتومون وكاين ثوازيام بيرسون اللي معنا سي اللي كان معنا دوبي لو ديبي سي سعد علي العالمي بيان سور اللي نبغيو نصفقوا عليه نسلموا عليه من دابا فريمون حيت باسكو سعد ا توجور ايتي لا مني بدينا اون ا توجور كو ايكري لي سبيكتاكل سي اون بيرسون اللي ما كتبغيش تبان بزاف ابان اون ايفوك سون نوم في لي راديو ولا في هذا Et on voudrait lui passer un grand salut ce soir. Mon jour de khafa, ou tu vois que là, c'est un juriste. Donc lui aussi, il a un esprit. Tu vois, le fait de les inqualifiables d'esprit, c'est la passion, c'est l'amour pour la scène. Tu vois, quand même, il y a une bina, tu connais en même temps. Mais essayer de faire les choses bien comme il faut. Bien, frère. Fkron, il y a les inqualifiables ? Je ne sais pas, les inqualifiables, et je te parle sérieusement. C'est vrai ? Ouais, là. Le hasard fait bien les choses. Les inqualifiables, on a l'air. On a une fois sur scène, c'est notre soirée. On a mis que je vais faire les inqualifiables. On a sur scène. Anna, laisse moi dire. Je crois que c'est pas. Je pense Anna. Les inqualifiables. Les inqualifiables. Ça fait ou après les inqualifiables. Zaman, vous n'êtes pas qualifié pour. Au début, c'était un truc bon. Vu que c'est un titre de la soirée, c'était plus ou moins péjoratif. Zaman, les inqualifiables. ما غير مؤهل واش فهمتي بالطنز بيناتنا اي ابري اون سي طلعنا لا بروميير فوا سور سين اون ا في لو بروميير سبيكتاكل اي بي اون سي اون ا رماركي كو سور سين ما كنديروش ان سو ستيل شويه ديال ان بو دابسورد ان بو ديسكريبتيف ان بو دي سكتش ان بو دو هذا ان بو دا سي دي بوركو با نسميو راسنا ان كاليفيابل سور سين Et avec toute modestie, mais si inqualifiable, non pas du tout, on n'arrive pas à qualifier le style qu'elle est beau. Ça fait. Voilà, c'est ça, très bien. Ah bah, c'est très bien. Voilà, on va dire ça. Ah, on a pris ça d'abord. On a pris ça. انا حسيت بيك لقيتي والله حسيت بيه يلاه غدا واحد الله صراحه ما عارفش من جاوب بعد دقائق فيني عارف شحال زوينه اش كتكون كتهضر وانت كتلقى شي حاجه بوحدك كتلقى ديك الساعه وكتفرح وكدير راسك بحال راك راقي شحال هادي مجنه وي اون فات سي كو لو ستيل سي كو نوتر سي ني با كاليفيابل فوالا سي زار سا تخيك اخويا الله يكبر الخير دابا شحال نقول اكسبيريونس 40 50 اكسبيريونس 4 ans d'expérience 4 ans d'expérience بوكو د سين درتو بزاف ديال سين ماشي قد ما
كنتو تقدروا ديروا في بلاد واحده اخرى اللي فيها لسان فيها مسرح فيها ياك ولكنكم دابا نتوما الحل اللي لقيتو انه نتوما تبداو تنضموا نتوما ريوسكم لريوسكم اكزاكت باش تسناو البروديكتور ولا تسناو فلان ولا فلتلان ولا لو فيستيفال فلان فلاني دونك احسن حاجه درتو هي هادي تو كومبري حيت الناس باغين يضحكوا باغين يشوفوا لي سبيكتاكل باغين يشوفوا لي شو باغين فريمون كتحس انه هو كاين واحد لوفر ما كايناش كثير ما كايناش بزاف اتمنى صافا اتمنى ديال لي سبيكتاكل صافا تري ابوردابل صافي خير صافاس لي سال ما كاينينش بزاف ولكن كاينين اللي تقدر دير فيهم سبيكتاكل صغير ديال 50 100 الناس اف ولا كازا لا رونيسونس في الرباط حتى ديك القهوه الفوقانيه تي بحنين تاعي هي تياتر ديال وجده انورم مانيفيك واعر اكسيبسيون دايوغ نكونو فيه في وجده الي سي بحال اوبيرا كبير افيك اون سين انورم دوات واعرين سي اكسيلون واعر وهاد لو تياتر هذا اللي تبنا في الرباط حتى هو سي اللي جاي بيان سور يكون في بزاف ديال الصاله هذاك يكون في بزاف داكور بليزيور سي بيان سي بيان سي اون تري بيل انيسياتيف جو بونس خصنا نكملوا في هذا الوجه الو ما خويا الناس وجده غادي تبرعوا معاهم عقلوا على الهضره نقول لكم من دابا من رمضان غادي تبرعوا مزيان معاهم حيت واري غادي يجيو غادي يعمروا لاصال ان شاء الله نتوما تكونوا في وجده غادي تكونوا لو 22 ان شاء الله لو 22 مي مي ان شاء الله في وجده وانا فرحان بزاف نمشي وجده باسكو انا اصلي وجدي Je suis وجدي اي يكون عندي واحد اللقاء واعر مع لو بوبليك دونك جي تري هات très bien خويا غتكون مع ايكو في وجده ياك حيت كل مره غادي معكم ان هيموريست مكناس يكون معكم يسار اكزاكتومون بوجده يكون معكم ايكو طنجة معكم ايكو في كازا ستوديو دي زار فيفون 26 ماي هيثم يكون معكم اي في اكادير يكون معكم باسو من بعد السيكتور من بعد اسامه رمزي اي باسو اي مدي الشاب ادريس مدي ولا سو اخرين واخا خويا بزاف دابا نتوما شنو تعلمتوا في 50 ديال الحرفه ديال لومور ديال لا سين principalement si tu as envie de faire quelque chose tu l'as fait ou il faut déployer les moyens li عندك ou les compétences li عندك ma tsna tchi chi wahed ila عندك une passion sir accélère fiha je pense que le domaine ena fi le maghreb heureusement et malheureusement il est encore vierge tant mieux pour certains et malheureusement pour d'autres et c'est une opportunité qu'on a saisie ou vu la modeste expérience les neuf un peu de gestion les connaissances là tlahina chouya un peu la production ou khlina en même temps en parallèle le bdina en parallèle la carrière tienne en tant qu'humoriste on est permis de servir que par soi-même hein ça khoya ce qui n'est pas facile khoya كونوا تو دابا كتخلصوا بعضياتكم اجي انت هاك دابا كي كنس كوستيم سيامين تفضل شوف انا اخويا شوف بيت تفضل سي فريمون بليزير ترافاي اونسون فريمون سي بليزير فريمون اسبوع دابا مره مره كي واحد كيهضر على الاخر كيقول لي toi je t'aime bien par contre l'autre moi je trouve que vraiment tu penses pas faire une carrière solo parce que moi le duo c'est bien mais la comédie c'est duo vous me dites et que par là trois amis la mia et Hatim que tu as fait je peux te dire eux انا تعجبني لا كومبليسيتي اللي بيناتهم تعجبني لا كومبليسيتي لو فات انهم يفون سا بار باسيون راه باينه علاش حيت سي دي بيرسون اللي عندهم اون كارير يعني بزاف ديال الناس كون كانوا بحالهم صافي زوغي ليسي طومبي مثلا هاد لا باسيون ولا هاد لو ريف نتوما تقاتلتوا على هادشي واخا عندكم الخدمه ولا عندكم يعني باش تضمنوا المستقبل ديالكم حيت كاين بزاف اللي داخلين الفن مثلا باش يترزقوا منه فهمتي وهذه تكون طريقه غلطه من الاول فوي على شيك انت تدخل دير شي حاجه على ود الفلوس ولا شي حاجه صا مارش با جيم بيان لينيسياتيف لو فات انكم بديتوا هيب دي سبيكتاكل ودابا كبرتوا القضيه ولات ان فيستيفال كبير عجبني لو فات انكم فوزالي بارطاجي لا سين عاوتاني مع دي زيموريست واحد اخرين انا لي تيم ديالكم تيعجبوني تتقلبوا على دي تيم اللي هما قلال مثلا انا لو سكتش بالنسبه ليا ميتيك ديالكم هو ديال لي بيبي عرفت هذا مومو ديال لي بيبي وديال الحليب دونك فوالا سي ان سكتش كيما ماركي وفيه هذا فيه لي زيليمون كاملين ديال لومور ديالكم فيه لابسورد فيه بزاف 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 ديال الحوايج فوالا الله يكمل عليكم بخير جي هاد دو فواغ ان دي سو سي سبيكتاكل ما عرفتش فينا مدينة غادي نكون ولا غادي ندخل نتفرجوا شي واحد فيهم ما تكون تورني ان شاء الله ميرسي بوكو ميرسي سي جونتي ما غتخلص باسكو شكون هاد بدي هذا فراس بحال هكذا دير يعني شي حاجه في مكناس اي بيان سور كنا ندخل في ابور كيعرفوني تما كاملين دابا لا كومبليسيتي هضرتي عليها اللي كاينه ما بيناتهم بين امين وعبيد هي بحال لا كومبليسيتي اللي عندكم في اش كاين فان جروب وي سي با فاسيل انا سور ان شاء الله نشوفكم عمركم ما تفارقوا
Inch'Allah, c'est ce qu'on espère, bien sûr. C'est ce qu'on espère. Inch'Allah, on va tfarqou. Ma kaynch ma ndanch rakom tfarqou. Mi tkoun dik l'envie partagée ensemble, bghina ndirou chi haja. Il y a des hauts, il y a des bas, comme chaque couple, comme chaque équipe. Mais quand tu as l'objectif ultime, il y a un objectif, il y a des concessions, les candidats. Ou il y a la clé, je pense qu'il faut faire des concessions, il faut avoir une balance. D'ailleurs, on vient de parler d'un mot. Parler de joueurs d'une manière générale, est-ce que tu comptes te marier déjà un jour ou pas? Et d'abord, on a une franchement. Moi, je pense que tout est question de feeling dans la vie. Quand on n'appuie pas quelque chose de derrière, كتكون ماشي زوينه دونك حنايا او فيلينغ غالي فلاسين جات شي وحده مرحبا تقدر تهبط دابا في التحت شي وحده داماك صافي راه مولاي جوج بها ديك في الطريق توج بها جوج في الطريق فيروج صافي راه قال لي الغرض تعيط لويدا قول له راه نتزوج امي صافي واخا انتو تسويش دير الغدا سي بون دوز زاد طق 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 الوراق كون تقدر تبقى حياتك كامله خدام اي ما جاتكش داك اللي قال انك تزوج اون غير زعما او فيلينغ واللي جات مرحبا بها زعما اللي اذا تزوجتو صافا شونجي كيك شوز في لا ريلاسيون اللي بيناتكم جو بونس با باسكو كاين كاين ديجا ان اكزامبل دابا ديال ان ديو ماروكان اللي مجوجي دري هما دري سو مهدي واللي غاديين مزيان وبالعكس سانا في كو سوليديفي لو ريلاسيون سي فري تي ولي يديروا دي بلون ا 4 خاص لا بد العيال تيتصاحبوا خاص لا بد العيال تيتصاحبوا بيناتهم وي بدا خاصهم يكونوا صحابات خاص لا كومبليسيتي تاعهم لا خاص لا كاين كاستينغ يدار كاين سي سا لا غادي يكونوا دي كريتير دو شوا سي سا ونحاول نتمنوا ما تكون زعما انا غير ديال لو ديو ا كوز دون في باسكو سا فايتر سا فايتر مي بون مره غتسمع هذيك الجمله ديال واش انت مجوج بيه ولا ما بيه بيان سور هذه غتسمع فلومبيونس ماشي عاد غتسمعها سمعتوها واه سمعتوها وديجا سمعتوها وعدا تو باس دو توك اكثر معاه وهذا وانت مصعب معاه واش هو زوين عليا كيلكو بار وي لا شيري ان بيزو شيري ان بيزو حتى دابا عاد بيزو ها فالو دوموندي لو دي بيزو ها شيري انا مع راجلي لا لا خاصكم لي ديو اي لي جروب كيحضروا راسهم هذه القضيه ديال انه ما تجيش شي حاجه تفرق ما بيناتهم من الاول صراحه من اللحمه يخسر البنت تهضر معاها تقول لها انت انا كنحبك كنبغيك ولكن عندي خدمتي وعندي هاد السيد خصني تلاقى معاه بزاف وخاصني عندي معاه المواعيد وغادي تشوفي انت بزاف هادشي اللي واش قابله ما قابلاش اللي غادي تفهم هاد القضيه بهاد الطريقه هادي سخا كومبريهونسيف دون سو سونس سي ال اللي غادي تقدر تفهمها جو بونس سي سا جو بونس باسكو سي با فاسيل دتخ افيك ان ارتيست ان ارتيست سي توجور ديفيسيل ما عنده وقت ما دماغه مشغول وهذه اخي بحاجه هي ديال الوقت تو با بريفوار شي حوايج مثلا دي بروجي في لافنيغ ولا شي حاجه يقدر يكون عيد ميلاد عندها مثلا وعوالا دوز مع عيد ميلاد وين اون سومين افون فاتابلي بور ان سبيكتاكل ولا شي حاجه لا سي فري كو تو في لو سبيكتاكل في لانيفرسير مثلا باغ اكزومبل من دامك هي دير لانيفرسير ديال اسمك في سبيكتاكل سي فري كو يا دي بيريود اللي بعدا تا في سوسيال كضرب عليها زعما فريمون زعما اون سو مومون كنحسوا بها سورتو مع لا بريباراسيون ليكريتور هذا سي كتنوض الصباح راه ما تنشوف حتى شي واحد هو ما تيشوف حتى شي واحد انكرويابل ابار نو بارون تنوض هو تيمشي للسيرفيس انا كنوض نبدا الخدمه كنتلاقاو ليكريتور تنبقاو 11h minuit 3h du mat كتعاود ترجع سا ريتم دابا اللي خدامين فيه دابا دوبي واحد 8 مو ولا 9 مو 8 مو 8 مو يلاه شاك جور انكرويابل الكسبه بزاف مي سي دي كونسيسيون افير لا بريتيت انتوما اللي باغي الاخر الله يكمل بالخير امين ميرسي بوكو ميرسي باش تقول لي زانكاليفيابل الدراري انا ما متبعش لي سبيكتاكل ديالكم دوماج ولكن دو طون زون طون كنشوف لي زيكستريس سور فيسبوك صافي بليزير ولكن ملي كنشوفهم فوق ما شفت شي حاجه كضحكني والبارح بالصدفه شفت نيت لا برومو ديال الفيستيفال اجي تدم تبعتها حتى سالات هذاك الشيء تبارك الله زوين سا دون اونفي وكنقول هذه المره ان شاء الله غندير ان بروغرام في رمضان وغادي نمشي نتفرج الا كنتو في الرباط صافي بليزير شفتي لا فيديو ديال ضحك تخسر جو بونس بوغ لا بروغرام هذاك الشيء اللي كنشوف مي فريمون تبارك الله عليكم لان الانسان باش يدير جوج الحوايج سورتو الانشغالات ديالكم يعاود يدير حاجه كيبغيها كيما المثال الانجليزي المعروف ميك فروم يور باشن يور بروفيشن دونك ملي كديرها هكا صافي هذاك هو المفتاح ديال النجاح ديالكم بون كوراج الله يكمل بخير في لا تورني ميرسي بوكو ميرسي سي انت قلتي ميك يور باشن بروفيشن وحاجه يدير غفلتني وين انا اللي بلا بيا هود از هير واو
واو واو واو على قاس ما عندنا تسمع لونغلي حنا باش كيشري كيضرب لونغلي كن تتزاد ان شاء الله تفرحوا ماشي تنعرفوا تنعرفوا يو هاف تو اندستاند بيكوز يو نو ذا موست امبورتنت ان يور لايف you do what you love in your life. يقول مومو ان ويقول مومو انا اهم شيء في الحياه انه القيام بعمل تحبه هو الحب والحب الحب دري شكرا بزاف انا نفكروا لي الدات 19 ماي ان شاء الله باش نجمع الجايه وي جمع جاي فاس ان شاء الله في صال الحريه لو 20 ماي ان شاء الله في صال المنوني مكناس مع يسار 22 ماي تكونوا في التياتر محمد سيس وجده مع ايكو 24 ماي صال بوكماخ طنجة مع ايكو 26 ماي ستوديو ديزار فيفون كازا مع ايتم يفتاح 28 ماي اوتيل بالي دي روز اكادير مع باسو 31 ماي محمد 5 1 جوان مع القدر السيكتور تياتر محمد 5 و 2 جوان غراند كلوتور في الرباط مع باسو سمر رمزي مهدي شهاب دريسي مهدي ولاس شرقي و فرنسا في باريس 9 جوان و 29 جوان في كيبيك Et le 30 juin, à Montréal. Inch'Allah, le théâtre de Montréal. Merci. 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 بيان سور بيان سور ومرحبا بكم في لي دات ديال الرباط ومرحبا في السبيكتاكل وليدي سي كو هاد الفيستيفال بوكو كانت اون ترانزيسيون باردون بغينا ان يكون ريبريزونت لو فيستيفال ديال الرباط باسكو رابا يا با دو مانيفيستاسيون هيومورستيك سي بور سا لا كلوتور لينا في الرباط افيك 3 دات اي دونك اون فو كو فيستيفال ديال تشادام يكون هو لو فيستيفال ديال الرباط فوالا ان شاء الله خويا الله يبارك فيك ميرسي ميرسي شجعوا لي زاكاليفيابل يستلوا نشوفوهم في كاع المدن كلشي لي زانفو في لاباج ديالكم فيسبوك اكزاكتومون ياك سيسان اي اي ان سيت باتسي دو لاباج على لاباج سي لاباج اي لو سيت ويب لي زاكاليفيابل فوالا .com تري بيان خويا باش تتبعوا لي دات في لي باج فيسبوك شكرا لكم جميع خليكم انا على اذاعات ايت راديو نو صراحه حتى شي موسيقى ديالكم نتوما هاد الايامات شنو زعما اللي كنتسنتوا لا كي كي اما تعزو يما هاوي لا ما كنت بونش نقول لك كاين كنت تنسو شويه هاد اليامات ان بو دو تكنو دوكو جو سي با واش ما بغيتي تلقاها ما عرفتش خاص ما دايرينش شي موسيقى في الدخله ديال السبيكتاكل ديالكم مازال ما شفناش دابا مازال ما شفناش مي اون ا بليزيور ميوزيك فوسط لو شنو كتسمع دير شي حاجه صافي دير شي حاجه دير صاحبي دير كتسمع التكنو نتوما سير سي فري مازال التكنو ماشي ماشي عشاني البسي ماشي ديال ماشي ديك ماشي ديال اللوح لا ماشي ديال لا ماشي ديال بحال شي ديال سي دي سواري و تي رونت كوم سا اسقف واعر عندكم انا اسقف قريب ما كاين حتى شي موسيقى كتسمعوا لها كنسمعوا بلاش نشوف نقول لك شي موسيقى كنسمعوا لها دابا كاين وحده ملي كنكونوا بلان اكريتور ديال ديال سميتو لا كاين وحده ماتيو شديد ديال مشات ليا مشات لي ديال نو نو هذيك نجات عجبو ملي كتكون بوحد سميتو فبلا ما نقول لهم لي ديتاي سميتها ماتيو شديد ماتيو شديد ماتيو شديد مشات لي سميه سي انكرويابل بار اي نو تو ريتورن با ولا ان تروك دو جور مع مع فاتو شي حاجه الو جيت جو تيكسبيك ان تروك جي با يوتيوب فهمتيني سي با سي با يوتيوب سي شوف ديال سي با تو تام ماتيو اي تو سورتو نو سي اوكي على حش كتا طاب شوف با فاش وي وي با فاش طاب اي لا يا ميك ام دي هادشي اللي طلع ما عنديش اخويا اسمح لي قول لي شكون سيباستيان ياترا تراسيونيرا هذا ماشي غيدير لك هكا يقول لك قيتيها سيباستيان شكون؟ سيباستيان ياترا تخي بيان اوه باغي خويا ما عنديش ما اسمح لي هادشي ما عنديش انا خاك لا كي قال لي كيكتب لي هو يكون علمتيني كون شوف حليوه عندك حليوه كاين حليوه معلوم اوكي ناري نار كنا مكار ناري نار عالمية شنو معناتها ناريه ناري كبرنا مكاريب شنو معناتها مكاريب؟ مكاريب هي جمع كلمة مكروب وهو الشخص الحزين والشديد السقم نعم شديد السقم شكرا لك واش عارفين الجمع ديال مكاريب شنو هو؟ مكاريب دول ويل لا مش هو هذيك مكاريب وا
وغادي نسمعوا بنت الحومه ابخي ما تشوشي ديدي سباستيان يا ترى شكرا بزاف شكرا لكم زكريا ميرسي.